سائين جاء هلي ويندو. اڌو چل لوسي. شرم نٿو اچي بدي سٽ ڏئي ڪپڙا ٿا ڦاڙيو. غلطي رڪشي وارا هو. هٿ پئجي ويو سائين. هٿ پئجي ويو. 1500 جو وڳو 4000 جي سلائي جو پي ڀريندو. ميرپور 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 ڪڍ تو. نه ماما ڌڪ ميرپور ميرپور وڃان ٿو. ميرپور ميرپور چٻا. ناراض نه ٿي. مري وياسي واهه. ڏي خبر خالد. او خالد. ڏي حال احوال سواري جو. توکي لڳي آ سواري ڪون؟ نه يار صبح کان واندا ويٺا آهيون جمعي جو ڏينهن آ تيل مهانگا مهانگا به لڳي پئي آ سواري آهي ڪون. مان پاڻ ڀائي اهو ويل آ ٿي مان پاڻ رسڪو هاڻي نمبر ۾ هڻي آيو آهيان الله ڪري سواري لڳي صبح کان وٺي مان کي به هڪ سواري نه لڳي آ هيڏو تيل مهانگو. الله ڪنهن کي ڇڏيندو نه. يار مان جي هڪ صلاح آ. تيل مهانگا ٿي ويا آهن هر شي موبل مهانگي ڏسين ٿو هر شي مهنگي. نٿي ٿئي نه روزي نٿي ٿئي ٻيو وري اڄ خير سان جمعو به آهي. جمعو مبارڪ به آهي. يار نماز پڙهندا ڪيو جمعي جي يار الله جي برڪت آئي آهي ٻيا شڪر الله جو پر ڏيندو الله جي آسري ويٺا آهيون. ها ٻي نماز ته ڪونه ٿا پڙهو جمعي جي ته پڙهندا ڪيو. هاڻي لڳي ٿو ته رڪشو وڪڻي ڪري گڏهه گاڏا وٺڻا پوندا. اها ئي ڳالهه مان چوڻ وارو هيو مائي مان چيو هاڻي تون به مان به ٻئي بس رشڪا کپايون ٿا وٺون ٿا گڏهه گاڏا ڪنهن بٺي تي هلي ڪنداسين ڪم سران بران روزي ته ڪرڻي آهي نه مزور آهيون نه بابا امير ته بابا ان ۾ وڌ ۾ وڌ نه پيٽ ته پالڻو آهي نه. ٻڌو ڪو گاهه لپ ڪري آياسي يا ڪا ان لپ ڏني سي ته گڏهه خوش ٿي ويندو اسان به خوش روزي ٿي ويندي هاڻي هن کي تيل نه وجهه ته هلندو؟ نه بابا. ها پوء هيڏو تيل مهانگو ڪاڏانهن پورائجي؟ 100 روپيو پنچر لڳو پيو آهي. مان ته هوڪا ڏئي ڏئي مٿي ۾ سور پئجي ويو آهي يار ميرپور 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 چئي چئي. ويٺا الله جي آسري رب ڏيندو. مان هلان يار پنهنجي رشڪي تي بيهان. تون به هل تون به حڪم وڪم ڏي. ها معنيٰ ڪو لڳي وڃي سواري. اسان جو به الله مالڪ آهي. پوء ٿو. تنهنجي صدقي من الله اسان کي به ڏي. ها پوء شام ملجانء اوڏانهن هوٽل تي. پوء صلاح ٺاهينداسين، رشڪن جو سودو هڻنداسين ڪنهن سان، بس گڏهه گاڏي جي وٺون ٿا جوٽ. ها نه؟ نه ته مان ائين ڪيان گاڏو مان وٺان پوء گڏهه تون ٿي، او منهنجو مطلب آهي ته گاڏو مان وٺان گڏهه تون وٺ، هڪڙو ئي ڪري هلايون ڀائي واري ۾، ها نه؟ بس ٻيو ڇا ڪيون يار. او ميرپور ميرپور ميرپور، اڙي مان به چريو ٿي ويو آهيان، تنهنجي رشڪي جي مٿان هوڪو ٿو ڏيان ميرپور جو، پنهنجو رشڪو هوڏي بيٺو آهي. تون همائو همائو چئو ها، مان ميرپور تون همائو، ها. جو ڪاري نه وياسين ته پئي ڌوڙ پئي آ اسان جي منهن ۾ هتي ميان ڳوٺ ۾ بيٺا هونداسين جيڪي حالن. آزا ميرپور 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 ڀاء اچو سائين ميرپور سائين ميرپور ميرپور ڀاء سائين ويو ميرپور سائين. نه بابا مان ڪاڏي وڃان مان هي سامهون گهر آ بابا. 5 منٽ بچا آهن بس ٽيم آ سائين. اڙي مان چيو هي سامهون گهر آ جي 5 منٽ بچا آهن ٽيم آ. نه متان چئو ته هي لوڪل هي بابا بلڪل ٽيم جو آ معنيٰ هي نڪرندو وري ٻيو به ايندو. اي سي لڳل اٿس اي سي. نه رشڪي ۾ اي سي هوندي آ. پوء مان چوان ٿو مان هتان چوان چي وري فلانٽي وڃ. نه ويندو. يار. ادا ميرپور دا ميرپور ڀاء ميرپور دا ميرپور ميرپور الائي ڇا آهي اڄ ماڻهو. ها ماما اچ. ماما ويو. ڇا بشني آ ڇا؟ نه کوليا ويو نه. ڇا کولي ويو؟ ميرپور هلندو نه. ڪنهن کي ڪهڙو ڪم الائي ڇا مان ياد ڪندو وڃان پيو گهر ڏو سودو. ڪم ٿيندا رهندا ويو ٽيم صفا ٿورو بچو آ بس ٻه ماڻهو ٻيا به اچن ٿا فون ڪئي اٿئون رشڪو هي ٽيم جو آ نڪرندو بلڪل بريڪ ناهي. ويگن ۾ بريڪ آ، ٻي سواري ۾ بريڪ آ، اسان ڊائريڪٽ صرف ميرپور بريڪ آ. توهان ويهو توهان جو ٽيم ضايع نه ڪنداسين، سيٽ اڳي تي ويهو، مان هو ٻئي همراهه پويان ويهائيندم، ڪرائي ۾ رعايت ڪنداسين، سواري گهٽ آ، جمعو آ ٿورو. ادا ٿورو ٻئي کي ڳالهائڻ جو وارو ته ڏي نه، سينا ٽيپ بس بٽڻ لڳئي ٿو ته بند ٿئي ئي نٿو. جي حڪم. مان اتون جو آهيان ڀائو، مان کي مشين تون اٽو کڻڻو آ، مان پريشاني ۾ آهيان، ٽيم ٿي ويو آ، گهر ڏي اٽو ڪونهي. اٽو به کڻو رشڪي ۾ نه پوء هلندو نه ميرپور، کڻي هلنداسين هوڏي اٽو به کڻنداسين ڪرايو. زور سان اٽو به کڻندين، مان کي به کڻندين، چاچي جو پٽ آهيان ڇا؟ نه اٽي جو ڪرايو الڳ ٿيندو نه پوء اهو به چوانس ٿو کڻندو نه گهر هلندو نه. پري ٿي بابا وڃي ڪم ڪر. ميرپور جا نه آهيو؟ هي مشين آ پويون هي گهر آ سامهون. اڇا هتي گهر اٿو. هتي گهر اٿو. صحيح صحيح ميرپور ادا ميرپور ميرپور جمعي جو ڏينهن آ سواري صفا صفا بند ٿي وئي آ هاڻي ڇا آهي ميرپور ميرپور ها اچي ويو ماما ويو ادا ويو ماما ويو ميرپور ويو اچو بس ٽائيم ٿي ويو آ اچو سائين ويو. هلو هلو مسئلو ڇا ٿي. ميرپور هلندو نه. نه بابا ميرپور مان نه ويندم بابا. سائين بس ٽيم آ صفا ٽيم پورو ٿي ويو آ. رنگ ڪيا ٿو ها ڇا آهي. بس ٻه ماڻهو ٻيا به اچن ٿا صرف توهان ويهو ٽن ماڻهن سان هليا هلنداسي. ابو مان کي ناهي وڃڻو ڪاڏي به منهنجي ننڍڙي جو دور آهي سائونڊ ڪرائڻو آ لائوڊ. ها سمجهان ٿو سائين ڪم ڪار توهان پوء ڀلا شڪ پنهنجو ڪيو پر پهريون توهان ويهو جاء هلي ويندو سائين سائين جاء هلي ويندو. اڌو آ چل لوسي. شرم نٿو اچي بدي سٽ ڏئي ڪپڙا ٿا ڦاڙيو. غلطي رڪشي وارا هو. هٿ پئجي ويو سائين. هٿ پئجي ويو. 1500 جو وڳو 4000 جي سلائي جو پي ڀريندو. ميرپور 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 وات پٽيا. هٿ ماما پئجي ويو الا ائين مان. هي چپو هڻائي ته دٻلي جو نه ٻوٿ سجي وڃي. نه مان چيو هلندو تري توهان کي وتري. توهان رڪشي وارن کي اها فضيلت آ ڪو ويهه نه ويهه زوري ڇڪي ڪنهن جا لٽا ڦاڙ ڪنهن سان ٻار ساڻ هوندا آهن به اڪيلي ويهائيندا آهيو. شرم نٿو اچيو. ماما غلطي ٿي وئي بس. ماما مينهن جو چپو هڻائي. نه ماما اري بابا پهرين پوڻ ماڻهو ڏسن ٿا اسان جي خواري شي ڪڍ تو رڪشو ڪنهن بيهايو آهي اڄ وڏو نه مان وڃان ٿو ماما ڪڍ تو نه نه ماما ڌڪ ماما ميرپور ميرپور وڃان ٿو ميرپور ميرپور چٻا ناراض نه ٿي ماما وڃان ٿو ماما. ٻار پئي ته اسان جي به ته غلطي آهي نه چٻڙي ٿا پئون نه ڏسون ٿا ته ماڻهو ڪاڏي ويندو ڪاٿي گهر اٿس بس چٻڙي ٿا پئون جوڙو ڦاڙجي ويس نئون ڀائي ڇڏي ڏني چڱو جي ماکي جو ڀرائي يا جوڙي جا پئسا ته مڪان ڏيان روزي ٿي ڪونهي جمعو آ هتان ڪڍي وڃان اڳتي پوء ڏسان ٿو ٻه مڻ ميراپور ميراپور.